السلام عليكم، نلتقي في فيديو جديد. طبعا هذا الفيديو الهدف منه طبعا اننا نبريزونطيو كومون بوتون فير لو رابور دو ستاج، يعني كيفاش ممكن اننا نعملو لو رابور دو ستاج. كما كتعرفوا ستاج هو ان موديل تري امبورطون، هو واحد الموديل براتيك ديال الاس 6. هاد لو موديل كيعتمد انك تكون ديجا دوزتي ستاج، ولكن سو كي امبورط بلو هو تكتبنا داكشي اللي عملتها في ستاج، لان حنا ما غنشوفوش شنو كيفاش ستاج دوزته، واش الشركه كبيره واش الشركه صغيره ولا نو، اون فالير لو رابور دو ستاج فقط. يعني لو رابور دو ستاج هذاك هو الموديل ديالك. الموديل ديالك هو ان ستاج ديالك دوزته كيفاش غادي تقدمنا بطريقه مزيونه، بطريقه كيفا نو باسيوني هاد لو رابور هذا. دونك شنو هي لا ستركتور دو رابور دو ستاج؟ اول حاجه طبعا كتبدا بها سكون ابل لو سومير. ملي كنقولوا لو سومير هو الفهرس. لو سومير اخاي ولا اختي كيتعمل في الاخر، لان لو سومير ما كيكونش فيه فقط العناوين، وانما كتكون فيه حتى لو نيميرو دو لا باج. شنو المعنى دو لو نيميرو دو لا باج؟ شنو المعنى دو لو نيميرو دو لا باج؟ ملي كنقولوا لو نيميرو دو لا باج يعني ان ملي نقولوا كمثال غوميرسيونمون غادي نجبروها طبعا في الصفحه الثانيه ولا الثالثه، يعني ان الصفحه ديال لو سومير كتعمل اخر وحده، يعني ان الصفحه الاولانيه خليها خاويه، ولا جوج صفاح الاولانيين خليهم خاويين، وخدم طبعا في لو ريست، وفي الاخر عاد كتب طبعا لو سومير ديالك. هذا طبعا يحتاج منك ان بو دو طرافاي، لان ما تنساش واحد الحاجه، ملي كتنزل السومير ديالك وبغيتي تبدل شي صفحه تحيدها ولا شي حاجه، كتاثر لي باج كاملين، الصفحات كاملين. يعني اذا زيدتي صفحه الديكالاج كيوقع في السومير ديالك كامل، السومير ديالك كامل كيتزاد بصفحه ولا جوج. يعني كمثال لانتروديكسيون عوض ما نجبروها في 3 نجبروها في 4، بريزونطاسيون عوض ما نجبروها في 6 نجبروها في 7. يعني ملي كتنزل السومير ما خصكش تموديفي في لي باج، ولا نقص 3 سطوره، ولا عمل هاد لو تكست غرا ولا شي حاجه. داك لو غرا نقص هذاك ممكن ان واحد الصفحه تضيفها، واحد الصفحه تنزل من تحت، والصفحات كاملين ينزلوا معها بواحد. وبالتالي لو سومير اول طبعا نصيحه، الفهرس طبعا كيكون في الاخر. ممكن الفهرس يكونوا فيه غير هاد العناصر اللي كتشوف، ممكن يكون الفهرس مديطاي. يعني كمثال حنا طبعا ملي غادي نشوفوا طبعا بقيه العناصر غنقولوا طبعا شنو اون فا ديطايي لي شوز فيها. يعني سومير تقدر تقول غوميرسيومون في الصفحه جوج، دوني جينيرال كمثال الصفحه 3 باج 3، ودوني جينيرال قول انتربريز كمثال لي انتربريز كمثال لي كادر لي ديبارتمون. غادي توصف بزاف ديال الامور على الشركه، وممكن انك تعمل بوتيت ا بوتيت بي بوتيت سي في السومير ديالك. ممكن يكون السومير عام بحال هكذا، ممكن يكون السومير ان بو ديتاي، ومن الاحسن يكون السومير ان بو ديتاي، لان بعض المرات البروف نورمالمون الكتاب نورمالمون كبير، يعني هي عاد تقرا لو فون، وانما من الاحسن حتى لا فورم تكون مزيونه. ملي عاد تقرا السومير وعاد جبرو ديطايي غادي تعطي هذيك لامبريسيون في الصفحه الاولانيه تكمل تقرا وتقرا وتقرا وتقرا. ولكن ملي كيكون مخربق وداكشي كتيك لامبريسيون بان داك الرابور ديالك صعيب من القراءه شويش. اذا لو سومير سالينا معاه هو اول حاجه، وقلنا طبعا شنو كنعملو. ثاني حاجه كنعملوها لو غوميرسيونمون، او ما يسمى بالشكر. ملي كنقولوا غوميرسيونمون ما تنساش تغوميرسي لو بروف. Un grand merci pour notre prof de me donner cette occasion pour apprécier mon stage, pour apprécier les acquis, de mes acquis durant mon stage. Merci pour mes collègues de bien m'aider
de bien préparer ce rapport de stage. Merci pour mes collègues de travail, merci pour le chef de département, merci pour le directeur qui m'a formé un climat très favorable pour travailler et pour améliorer mes connaissances académiques. Et aussi, n'oublions pas de remercier ma petite famille qui a bien m'encouragé et qui a bien m'aidé de poursuivre tranquillement et sérieusement mon stage à travers les encouragements et à travers aussi les conseils et plusieurs choses qui m'ont aidé de bien être à l'heure et de bien être sérieux dans mon travail et dans mon stage. C'est-à-dire un grand merci, soit pour les profs, soit pour les collègues, soit pour les amis, soit pour votre famille, soit pour un ami ou le nom d'Yalo. Un grand merci pour Mohamed, un grand merci pour les studios Mohamed qui a bien m'aidé, a bien rédigé, a bien faire cela et cela et cela. Un grand merci aussi pour tous les professeurs qui m'ont vraiment aidé de bien acquérir les connaissances nécessaires pour bien travailler et pour bien pratiquer ces acquis, ces informations durant mon stage. Plusieurs choses, plusieurs formules de politesse, plusieurs formules qui ont une valeur ajoutée à le remerciement. وطبعا ذكر مزيان طبعا المسائل ديالك. إذا لو سومير remerciement قلت لك الحاجة الوحيدة اللي ما تنساهاش هي ميرسي بالنسبة للبروف طبعا مدام هلال اللي ديجا اعطاتك الفرصة انك دوز ستاج وانك طبعا تكتب رابورت ستاج. يعني هذا الامر هذا هو اللي ما تنساهش بعد وشكر اللي بغيتي. من بعد كنمشيو لي دوني جينيرال، المعلومات العامة. اول حاجة كنهضروا على المعلومات العامة ديالك بعد. المعلومات العامة كمثال ديالك الاسم، لابوجي اكسيتيرا، نيميرو دي ستوديون اكسيتيرا. وكنهضروا على المعلومات طبعا العامة ايضا على لونتربريز معلومات عامة، لونتربريز سيكتور ديالها، العنوان ديالها اكسيتيرا. لو ديريكتور العنوان الاسم ديالو، نيميرو تليفون ولا شي حاجة، وطبعا الاسم ديالو اذا كانت اكسبيريونس اكسيتيرا. لي دوني جينيرال طبعا على لو كونتكست، شكون تينا، لونتربريز اللي غادي تخدم فيها شكون هي، بلا بريزونطاسيون غير لي دوني جينيرال معلومات عامة. اما لا بريزونطاسيون دو لونتربريز هذاك غادي نشوفوها ديتايي. اذا دوني جينيرال sur vous ممكن تنزل ان بو واحد لو كادر ديال ان سي في بالنسبه لك. ها انا شنو اسمي في واحد لو طابلو مزيون، ها انا شنو اسمي، نيميرو طابوجي ديالي، لو نيميرو لان رابور دو ستاج ورابور عاد نبروف، يعني ماشي مشكل تكتب فيه طبعا نيميرو ديالك ولا شي حاجه، حتى واحد طبعا ما عنده نيميرو ديالك اكسيتيرا، شي تجارب، شي حاجه، شي اكسبيريونس، شي حاجه بالنسبه للشركه، باش طبعا كتخلي ديك الرابور دو ستاج واعر. انتروداكسيون جينيرال. دونك انتروداكسيون جينيرال. دابا غندخلوا لانتروداكسيون للموضوع ديالنا. واضحه الفكره. دونك لو سومير شكرنا، عطينا معلومات عامه عليا، على لو ديريكتور ولا على لو ديبارتمون. اهم حاجه ما تبريسيزيش لان باقي غتقدم شركه، وطبعا الشركه فين جات اكسيتيرا، لو سي اش ديالها اكسيتيرا. واذا قدرتي انك تجيب شي تصويره ولا شي تصويره ديال الواجهه ديالها ولا البلاصه ديالها مرسومه، كاينه اللي عندهم كارت فيزيت مرسوم اللوكاسيون ديالهم، اللوكاسيون
كتشري اكسيتيرا، شي حاجه كتكون مزيونه. ما عرفتيش ممكن انك تستعمل جوجل مابس وتجيب واحد لا بريسيزيون مزيونه على البلاصه اللي خدام فيها. انتروديكسيون. اذا ملي كنقولوا تقديم يعني عن مهد ندخلوا في الموضوع، عن مهد ندخلوا طبعا في لو ستاج. اذا طبعا غتقول دون لو كادر كمثال، دون لو كادر des modules 2 et 6 sciences économiques, ce rapport vise à bien identifier et à bien montrer mon expérience durant un mois de stage ou durant 2 mois. وطبعا غترجع كمثال نصدر. J'ai choisi l'entreprise فلانية car طبعا علاش car كمثال j'aime bien ce domaine car un module parmi les modules que j'ai acquis, que j'ai appris, m'a passionné beaucoup, m'a attiré bien pour travailler dans ce domaine. J'aime le marketing et pour cela, j'ai cherché une entreprise qui m'a accepté de faire le stage dans la direction marketing. J'aime bien les statistiques et pour cela, j'ai bien choisi, j'ai bien cherché une entreprise marocaine qui m'a accepté, qui m'a fourni l'occasion de travailler la côté pratique et la côté empirique au sein de son département. À travers mes études académiques, dans la faculté de sciences de Tanger, par exemple, j'étais passionné par le module microéconomique, par le module de la microéconomie. Et pour cela, j'ai cherché un poste à pour but de faire l'analyse du marché et l'analyse de la demande pour mettre en œuvre ces acquis et ces concepts de base qui ont déjà bien maîtrisé durant mon parcours pédagogique. Ce choix de cette entreprise était très favorable pour moi, car j'ai choisi une entreprise connue, une entreprise d'une image connue, de haute gamme. Cette entreprise m'a donné l'occasion de bien pratiquer et de bien accumuler une expérience de plus dans ce domaine. Le domaine de contrôle de gestion m'a vraiment passionné durant mes études académiques, soit dans le module la comptabilité analytique ou dans le module contrôle de gestion que j'ai commencé depuis le S5. La recherche opérationnelle, c'est un modèle tellement important qui explique comment peut-on faire la budgétisation ou comment faire la planification de la production ou la planification de la vente et aussi la planification de l'approvisionnement. Et pour cela, j'ai choisi de travailler
dans un département où je vais pratiquer, où je vais bien mettre en œuvre ces concepts de base. Donc l'introduction كتكون نورمالمون على هاد الشكل. اختار طبعا لو ديبارتمون ديالك، اختار لو سوجي ديالك اكسيتيرا. ما تنساوش كاينه بعض الناس اللي غادي يختاروا لو سوجي مرتبط بالميموار ديالو. شنو المعنى؟ ان ستاج غادي يكون هو لا براتيك ديال الميموار. يعني حنايا كمثال عندنا كمثال واحد اختار ديك باغ اكزومبل le rôle du management stratégique dans l'amélioration de la performance des PFE au Maroc. Le rôle du management du diagnostic stratégique التشخيص استراتيجي. التشخيص الاستراتيجي هي تعرف الشركه شنو هي المقومات ديالها الايجابيه، شنو هي المقومات ديالها السلبيه، لونفيرونمون ديالها شنو هي الامور اللي كتشجع في لونفيرونمون ديالها لي زيبورتونيتي، شنو هما الامور الخايبه لي مناس اللي كتهدد الوجود ديالها واللي كتهدد المنافسه ديالها. دونك انا اخترت كمثال الميموار ديالي هيدا لو دياغنوستيك استراتيجي. غادي نمشي لديك الشركه وغادي نمشي يا سيدي نشي ديبارتمون اللي غادي نعمل فيه واحد لو دياغنوستيك استراتيجيك، وغادي يكشف لي داك السيد اللي طبعا في الشركه ولا في الديبارتمون ديالي بانني انا قدرت نعمل واحد دياغنوستيك استراتيجيك مصغر لديك الشركه. شنو هما المؤهلات ديالها، شنو هادي. دونك انا شنو عملت واحد الباراليليزم ما بين الميموار ديالي وما بين لو ستاج ديالي. وفي الميموار ديالي غنزل لك لو رابور اللي ديجا سيني من داك الشخص ولا من داك لونتربريز بانني انا عملت لا بارتي امبيريك عندكم. الى لانتروداكسيون ممكن انني نقول طبعا جي شوازي طبعا ce thème de stage pour accomplir mon mémoire de PFE, de projet de fin d'études, et pour bien mettre en œuvre la partie empirique. Et j'ai bien choisi avec une attention précieuse mon thème de stage pour être en accord avec mon PFE بحال هيدا تقريبا. هادي طبعا هضرنا على لو سومير، هضرنا على الغوميرسمون، هضرنا على لي دوني جينيرال، هضرنا على لانتروداكسيون. دابا طبعا غنقولوا طبعا لا ريبريزونطاسيون دو لونتربريز. Comment peut-on faire pour représenter l'entreprise? أول حاجة la représentation, la présentation de l'entreprise. أول حاجة حتهضر على l'entreprise كما عملتي قبيلاتي، الاسم ديالها، العنوان ديالها، وطبعا لو سياج ديالها، وما تنساش لو دومين دو ترافاي. لو دومين دو ترافاي يعني فين خدام. ثاني حاجة كتمشي الوصف ديال لي ديبارتمون. طبعا اذا قدرتي طبعا لان سي ديفيسيل انك تعملها، ولكن من الاحسن تعمل واخا عاد تسقسي بالها. عاد تقول بان لو ديبارتمون انفورماتيك فيه هادي وفيه هادي وفيه هادي وفيه هادي، لو ديبارتمون ماركتينغ فيه هادي وفيه هادي وفيه هادي، ديبارتمون تكنيك فيه هادي وفيه هادي وفيه هادي. وما تنساش يا خاي ولا اختي تعمل ما يسمى ب شنو كنسميوه حنا لو دياغرام دو مان اللي كنا كنعملوه في الاس 1 لا ستركتور، البنيه ديال الشركه. يعني لو ديريكتور تحت منه كمثال ديبارتمون تكنيك، ديبارتمون كوميرسيال، ديبارتمون كمثال فينانسيي، والديبارتمون فينانسيي تحت منه شي حاجه وتشرح هاد لا ستركتور. واش هاد لا ستركتور فافورابل لونتربريز، واش هاد ستركتور ماشي فافورابل دو لونتربريز. اذا كنا كمثال شركه كتعتمد على لي ديبارتمون وعندها واحد الشخص كتعتمد عليه في الخارج، اما محامي، شخص اجون اكسترن، اما محامي ولا كونطابل ولا شي حاجه، كتسمى اون ستركتور كمثال فونكسيونيل. غتقول طبعا سي ستركتور فونكسيونيل permet un bon climat de travail, le manque de chevauchement des informations, un climat tranquille, pas de conflit dans les décisions, l'ordre
vient d'une seule personne, te connaît sa tâche, etc. وحاول من الامكان طبعا تهضر بايجابيه اكثر، لان صعيب انك انت دوزتي 16 في الشركه وغتبقى تهضر بسلبيه بزاف. اذا بريزونطاسيون دو لونتربريز قلنا الدياغرام اللي هو طبعا ستركتور دو لونتربريز، قلنا الديبارتمون هضر عليها. اذا كان مسيو فلان كتبوا احمد بقالي كذا، احمد بقالي لو ديريكتور جينيرال عنده اكسبيريونس هنا، عنده اكسبيريونس، كتقدم لونتربريز. ممكن تقدم 3 ديال شيفان ولا 3 ديريكتور، ولا تقدم طبعا لو ديريكتور جينيرال، كتبريزونتي لونتربريز. ابدع في هاد لا بريزونطاسيون، ابدع فيها. ممكن انك تبدا بإن فوتو، ممكن تبدا بإن فوتو تشي بيرو ولا شي حاجه ولكن ما تعملهاش في صفحه كامله، يعني عملها في اون بارتي ديال اون بارتي طبعا ديال شنو اسمه ديال الصفحه. اذا هضرنا على السومير، شكرنا، عملنا لي دوني جينيرال، بدينا مهدنا الموضوع بانني انا اخترت هاد ستاج وما نعرف شنو، قدمنا الشركه. دابا لا ديسكريبسيون دي تاش اي ترافو. قبل ما توصف لي تاش اي لي ترافو، قول هاد لي تاش اي لي ترافو كيفاش جاو لك. يعني طبعا نقول كمثال j'ai bien souvenu mon premier rencontre avec le directeur général ou avec monsieur le directeur du département كمثال du département technique, qui m'a bien éclairci, qui m'a bien donné l'occasion de savoir toutes mes tâches qui seront confiées à mon poste. ولا طبعا نقولوا une réunion précieuse qui demeura inoubliée pour moi. J'ai bien su toutes mes tâches et tous mes travaux qui vont être confiés à mon poste ou à mon profil à accomplir. Et ces travaux sont les suivantes. Et les tâches sont les suivantes. Tâche numéro 1, tâche numéro 2, 3, 4, 5, 6 ونتينا ماشي. ما تنساوش تهضروا على لي تاش avec une manière précise. هضر مزيان، قال لي اعمل واعمل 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 واعمل. كمثال لا ديريكسيون ماركتينغ. شنو يقول لك لا ديريكسيون ماركتينغ مسيو؟ لا ديريكسيون ماركتينغ يقول لك وجد لي فيش دو كليون، اعمل لي لو كونتاكت افيك لو كليون، اعمل لي ليتود دو مارشي، عاون شي واحد اكسيتيرا، شي حاجه طبعا بحال هكا. وطبعا ما تنساش لا ديسكريبسيون دي تاش اي ترافو، يقول لك بان لو ديريكتور ما bien éclairci la culture de l'entreprise et qui est basée sur la collaboration avec tous les membres. Pour cela, j'ai des tâches supplémentaires, soit avec la direction financière, soit avec la direction technique, soit avec la direction financière. Et pour cela, j'aurai l'occasion de bien acquérir plusieurs concepts et plusieurs informations hors de mon spécialité, hors de ma spécialité. Donc, j'aurai l'occasion de bien accomplir plusieurs concepts qui sont en parallèle avec mon domaine. Et j'aurai aussi l'occasion de demander l'aide et de demander l'accompagnement dans plusieurs tâches grâce à ce climat favorable et grâce à ce climat qui est généralement favorable pour toute stagiaire, etc. هدر مع راسك. Donc هدرنا على la description des tâches de travaux طبعا etc. La résolution des problèmes. ملي كنقولوا la résolution du problème كمثال، شنو هما المشاكل اللي جبرتيهم؟
شنو هما المشاكل اللي جبرتيهم وشنو هما لا سوليسيون اللي قدرتي تعملها. وطبعا ممكن انك تقول له مشكل ما قدرتش نحلو طبعا. كمثال في الاول الاغلبيه كيوقع له مشكل في التاخر. كمثال غتقول له طبعا j'ai bien souvenu dans les premiers jours que j'ai la difficulté devient alors à mon poste de travail. كمثال غتقول له j'ai vécu une expérience très dure pour être alors dans mon poste de travail. حاجة أخرى عاود كمثال باش نحلوها غتقول له طبعا j'ai commencé à me réveiller une heure avant l'heure courante بقيت كنفيق ساعة قبل pour savoir à prendre un taxi au lieu de prendre l'autobus pour s'habituer avec la route, pour s'habituer avec l'horaire et pour bien être alors dans les premiers jours, pour bien s'intégrer dans le climat général de l'entreprise. طبعا كمثال. حاجة أخرى غتقول له طبعا le track كمثال. Le département du marketing m'a donné l'occasion de contacter les clients. Mais ce contact a été très dur pour moi dans les premiers jours. Car le trac et le manque d'expérience m'ont fait mal pour bien s'intégrer et pour bien présenter les points positifs ou les avantages des produits. كمثال. وطبعا شنو هي la solution? La solution, j'ai commencé à lire et je commençais à bien voir des vidéos qui ayant pour objectif l'augmentation de l'estime de soi. هو أننا كيفاش نثقوا في الراس ديالنا. J'ai commencé à contacter mon directeur, mon chef supérieur, mon chef direct de service, pour bien donner des conseils pour surmonter et pour résoudre ce problème de trac. J'ai trouvé des difficultés dans l'intégration dans l'entreprise, dans les premiers jours. Deux étaient à son poste et j'ai trouvé une difficulté de contacter et de s'intégrer dans une équipe. علاش؟ لأنني طبعا أنا جديد. كمثال بزاف د الأفكار بزاف د الأمور ممكن أنك تعتمدها باش ممكن أنك تقول بأن كان عندك مشاكل وانتيني حليتيها. اختار اللي بغيتي. j'ai choisi طبعا un département et j'ai des difficultés financières pour bien s'habiller باش نلبس في حاله pour bien s'habiller à un uniforme ديال l'entreprise. اي طبعا باش حليتيها شوف واش سلفتي الفلوس من باك، واش اهم حاجه كتب ستاج بطريقه واعره، لانه لو رابور دو ستاج هو اللي يعطيك النقطه ماشي ستاج اللي دوزتيه، لا لو رابور دو ستاج. من بعد لو باراليليزم entre les cours et ce qui se pratique. إذا شنو هي التوازي ما بين الكور والبراتيك. طبعا ما تنساش بأن كمثال دخلتي للديبارتمون فينانسيي غتبقى تعمل له عرائض، غتقول له كمثال dans cette partie là je vais présenter quelques modules et les apports de chaque module dans mon travail. كمثال le management. Comme on sait, le management, c'est l'art de gérer les biens. C'est l'art qui nous enseigne comment gérer les personnes. Et grâce à ce module, j'ai des acquis. Comment
réagir avec des situations difficiles. J'ai des acquis sur la structure de l'entreprise que j'ai bien connue premièrement. J'ai des informations sur les départements des entreprises en général. J'ai des informations sur les secteurs d'activité des entreprises d'une façon générale. J'ai plusieurs informations. Le contrôle de gestion, la finance. Grâce à le modèle de finance, j'ai bien compris le secteur public et comment peut-on faire une telle loi de finance. J'ai bien acquis le problème de l'endettement. J'ai bien acquis مهم طبعا هدار فحال كنقولوا كيما بغيتي. Le module de microéconomie, grâce à ce module, j'ai connu bien que la demande est en relation négative avec le prix. Si le prix augmente, la demande en général va baisser. وما نساوش واحد الحاجه بان عمل باراليليزم ما بين البراتيك ديالك وما بين الكور. يعني هضر لي على هذا الموديل وقل grâce à ce module j'ai bien commencé à maîtriser ma façon de bien contacter avec les gens. Grâce à la module communication, j'ai bien maîtrisé la façon avec laquelle je vais communiquer avec les clients. Grâce au module microéconomique, j'ai bien précisé mon poste, j'ai bien calculé les données, j'ai bien calculé la quantité que l'entreprise va produire ou va écouler dans le marché. Grâce au marketing, j'ai bien comprendre la bonne pratique de les 4 P, soit au niveau de la politique prix, soit au niveau de la politique produit, soit au niveau de la politique communication, soit au niveau de la politique distribution. Le marketing m'a donné une occasion pour bien maîtriser la distribution. Et pour cela, j'ai trouvé une occasion pour aider le département marketing grâce à mes acquis académiques. Le modèle, un autre modèle comme tel. Le modèle comptabilité, soit la comptabilité générale ou la comptabilité analytique, m'a donné l'occasion de bien travailler, de bien acquérir des informations nécessaires pour bien être à mon poste pour travailler dans un cabinet de comptable. La comptabilité et les informations comptables que j'ai acquis dans mes études académiques, dans mes études à la faculté, m'a donné l'occasion de bien maîtriser l'écriture comptable, de bien maîtriser la facturation. Et pour cela, ce module m'a bien aidé à être conforme, à être performant dans mon poste. وهدار مع راسك. دونك من بعد لا في سوسيال، ملي كنقولوا لا في سوسيال هي طبعا كمثال لو كليما سوسيال ديال الشركه. كيفاش طبعا جبرتي الشركه، كيفاش لو كليما ديالها، كيفاش لا في سوسيال ديالها. لا في سوسيال يعني لو كليما ديال الشركه وطبعا لو كليما ديال الدار دورون هاد لو ستاج. يعني لا فامي ديالك، لونتربريز، وطبعا شنو هي الامور طبعا اللي عشتيها ولا اللي حسيتيها ولا اكسيتيرا دورون لو ستاج ديالك. لا في سوسيال. وما تنساش بان المانجمنت غادي تعطيك واحد ان ابور تري فافورابل باش تريديجي هاد لا بارتي. وسيرتو طبعا في لا في سوسيال، في الحياه الاجتماعيه. لو مانجمنت جوج اللي هما طبعا ليكول دي ريلاسيون زومان. واضحه الفكره؟ دونك لا في سوسيال كل واحد وشنو غادي يكتب، كل واحد وشنو غادي يكتب فيها. نمشيو فالوريزاسيون دو ستاج. كيفاش نفالوريزي لو ستاج ديالي؟
غنقول طبعا mon stage était un point très fort dans mon parcours ou pour dans toute mon carrière. طبعا mon stage m'a donné l'occasion de bien pratiquer mes acquis académiques, m'a bien donné l'occasion de pratiquer ces concepts que j'ai travaillé ou que j'ai appris dans mes études supérieures ou mes études académiques. Ce stage vient de compléter mon parcours académique. Ce stage va m'orienter vers un branche, vers un master que je visais. طبعا la conclusion ما تنساوش بأن grâce à ce stage j'ai bien connu des choses. Grâce à ce stage j'ai rencontré des gens, j'ai bien acquis des informations, j'ai bien complété mon parcours académique. Le travail dans cette entreprise était très favorable. Le choix de ce stage était vraiment un point très fort dans ma vie et dans mon parcours académique. En général, le choix de stage est lié à la vie professionnelle. Mais pour moi, j'ai choisi un stage qui m'a passionné et j'ai choisi une entreprise que j'ai connu sa marque et j'ai connu bien ses départements. J'ai bien excellé هدر طبعا مع راسك اللي بغيتي. Déclaration de responsabilité طبعا كتكتب في الاخر انا مسيو فلان فلاني نيميرو طبعا جو بونس واقيلا سي ان او اما سي ان او ولا نيميرو د لا كارت. انا اشهد بان هذا الرابور انا عملته اكسيتيرا وداكشي اللي ذكرته فيه صحيح. كتسمى ديكلاراسيون دو ريسبونسابيلتي. انت تتحمل طبعا تبعات اي حاجه كتبتيها طبعا غلط على الشركه اكسيتيرا. شي حاجه بحال هكذا كتسمى لا ديكلاراسيون دو ريسبونسابيلتي. لا ديكلاراسيون دو ريسبونسابيلتي طبعا جمله معروفه. انا طبعا ليتيديون فلان فلاني انا كتبت طبعا هاد لو ستاج وانا طبعا كنكونفيرمي بان داكشي اللي كتبته كامل صحيح وانا الموقع طبعا اسفل. وبالتالي كنكونوا شنو عملنا سالينا طبعا لو رابور دو ستاج ديالنا. هذه اون بريزونطاسيون جينيرال كومون بوتون فير لو رابور دو ستاج. نسالكم دعاء بالتوفيق خوتي ونسالكم دعاء.